هلي آ ماما هلي آ، ٿوري همت ڪر بس، پڄي آئون هاڻي. اري اهو کيرو ملندو صحيح آ؟ ملندو، ڇو نه ملندو؟ الائي ڀاء، ڪراچي آ، ڪراچي جو پاڻي کارو آ. نه نه، منهنجو ڀاء ڀلو آ، ملندو الله ڪندو. هتي ئي ڪاٿي بيٺو آ يار، چئي پيو بيٺو آ، فون به ڪيئن ڪاڻي. يار ڪراچي ۾ ڪيئي ڀيرا آيو آهيان ڀاء، هتان جا ماڻهو اهڙا پڪا آهن ملڻ کان ئي. نه يار، تنهنجو ڏاڍو ڀانء پيو، چئي پيو مامي کي وٺي آ هتي، هتي مان علاج ڪرائيندومانس. هتي ڪاٿي ملي ٿو؟ ڏيل سور وڌي ويو وري. يار مامي کي تڪليف آ ڏاڍي. صبر صبر، الله ڀلائي ڪندو. هلو ادا. ها ادا، ڪاٿي آ؟ ها مامو مون سان گڏ آ يار، پر مامو سور ۾ صفا رڙي ٿو يار. صبر صبر. ها قائدم جي مزار تي بيٺا آهيون اچي ڪري. اسٽيشن کو ڪلاڪ ٿيو لهي آيو آهيان، هتي اچ يار تون. ابا جلدي اچ، مامي کي ڏيکارڻو آهي اسپتال به، جلدي اچ. ها اچ اچ، اسان بيٺا آهيون، اچ اچ اچ. اچي ٿو ماما، چي مان رستي ۾ پڄان ٿو بس. پڪ؟ ها مان پڄان ٿو. اڙي وري ائين نه اچي نه وارا بابا، مان کي پڄائي ڪر. ماما هاڻي ظلم ٿو ڪرين، ايڏو ڳوٺ مان گهرايو اٿئين، اسان هتي پڳا آهيون هن جي آسري، نه ايندو؟ اڙي مان ڪراچي واري ڳالهه ڪيان ٿو، هتان جا ماڻهو مون کي خبر آ ڀاء، تون ٻچڙو آن، اسان کي ڌڪا جهلي ويا آهيون. تنهنجو ڀاڻيجو آ انشاء الله. ڀاڻيجو آ بس ائين خبر. الله هن کي ڊيوٽي ڏني آ ڪراچي جهڙي شهر ۾. رهي هتي ٿو نه ڀاء، تڏهن ڳالهه بس. بس اچي ٿو. هل ماما ڇانء تي ويهون. اچ توکي سور آ، ڇانء تي ويهان. اچ اچ. توکي مان ڪيترو روليان، تون هتي جهٽ ويهه سائي ڪر، مان تنهنجي لاء پاڻي جي بوتل وٺي اچان. اري مت ڪر. صحيح آ. همت ڪر هن کي ڳول يار. نه نه، انهي پرچي ڪٽائي آ اسپتال ۾، جيئن اينداسي اسپتال وينداسي تنهنجو علاج شروع، بس بي فڪر ٿي ماما، ٺيڪ آ؟ اي سور ٿي آ ماما، هل برداشت ڪر برداشت، مان وري پاڻي ڀريان، ٺيڪ آ؟ اڙي همت ڪر يار. ها بي بي بي. ائين نه مري وڃان هتي، ڌپ نه ڪري وڃان هتو واري آسري تي چنڊا. اڙي ڪاڏي ويو اهو ڇورو؟ هي به هلي ويو چنڊو. اڙي پاڻي آ چانهه؟ کيرو آيو. اڙي ڪراچي جي مونکي خبر آ. ڪا هنن کي ڳوليان چنڊن کي. ابا اڙي ڪاڏي ويا نڀاڳا؟ ننڍو چنڊو ئي گار ٿي ويو، ڳوٺ وٺي آيو علاج لاء، الائي ڪاڏي ويو پاڻي نه پٽيو. اي باهه ڇوري آ يار، ها ملائي آ، مون سان ٺهي وڃي ته وي آء پي ڪم ٿي وڃي. هي ته چاچو بچيل آ، تون ڪٿي هتي ڪيئن چاچا؟ چاچا خير ته آهي؟ ها مان کي ته سڃاڻي. اڙي پنا ابا تون اچي وئين. ها ابا. هي چنڊو مون کي امير هتي وٺي آيو علاج جي لاء، کيري واري آسري تي با. اڇا. ٻئي رولي وياسين هتي رڻ ۾ ابا. چاچا تون پريشان نه ٿي چاچا، مان آيو آهيان نه هاڻي، تون پريشان نه ٿي. کيرا مارائين. نه نه تون الله ڪندو، هلون ٿا ڊاڪٽر ڏي. اري تون پريشان نه ٿي، تون ڊاڪٽر ڏي وٺي هلندو مانء. اڙي اتان کي ڇڏ بابا، ڊاڪٽر ڊاڪٽر ڏي هلنداسين چاچا. مان مري ويندو. چاچا تون نه مرندين چاچا. هي چنڊا ڳولي ڏي دا ابا، ابا مران ٿو ابا. چاچا تون پريشان نه ٿي، توکي مان ڊاڪٽر ڏي وٺي ٿو هلان، تون پريشان. الله سائين ٺهي وڃي يار، وي آء پي ڪم ٿي ويندو. واهه واهه جو ٺشن ٿي هڻي، واهه جو ميڪ اپ ٿيل اٿس، واهه واهه ڄڻو ڪرشما ٿو. اڙي ري ادا، ڇا حال آ ادا؟ خوش؟ ڪنهن کي ڏسين ٿو؟ نه مون کي لڳي پيو منهنجو دوست آ ڳوٺ جو. مامو ڪاٿي آ؟ مامو پوء مامي کي ته مان ويا آهيان پرتي. چئي جو مامي کي آندو آ. مامي کي مان وٺي آيم، هن ويچاري کي ڏاڍو سور هيو، تان جو انتظار ڪيوسي، اوڏي ڇانء ۾ ويا آهيانس مان ادا. نمبر ئي تنهنجو نه پيو لڳي، ڳولي ڳولي مان ٿڪجي پيو آهيان. ادا نيٽ ورڪ جا مسئلا آهن، اوڏي هل هاڻي ڪاٿي آ مامو؟ اوڏي ويٺو آ، اچ. پوء تون هيڏي ڪاڏي وات پٽي پيو؟ پريشان نه ٿي مامو، ويٺ. اما ڪاٿي آ؟ مامو ڪاڏي ويو؟ ڪاٿي ويا آهيسين؟ ادا نور ڀٽاري جو قسم آ، مان هتي ويا آهيانس مامي کي. خبر به اٿي، نئون ماڻهو آ، پوڙهو ماڻهو آ، بيمار آ، ڪراچي جهڙو شهر آ، ان کي اڪيلو ڇو ٿو ڇڏين؟ ڪيڏا فراڊ هلن ٿا هتي. ادا مان به ڇا ڪيان، مان توکي ڳولڻ آيم مامي کي ويهائي ڪري. شرم نه ٿي توکي چيم مامي مان هٿ نه ڪڍجانء. بس تنهنجا ڏند جاتي پٽيل آ، مان سڄو ڏٺم پئي لڪا. اهڙي ڪا ڳالهه ناهي يار. هيڏو ٻه ڇوڪريون اچن پيون هوڏي تڪين پيا. شرم نه ٿو. نه بابا خدا جو قسم آ توڏي پيو اچان يار. اهو مان ڏي پيو اچين. هي هي ڏند پٽي ڇا پيو ڏسين؟ ٻڏي نه ٿو مرين. مان کي هڪڙو ماڻهو تو وانگر لڳي پيو. ڌوڙ پئي ٿي منهن ۾. مامو ڪاڏي هو هاڻي اسان جو؟ او ماما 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 ڏس هيڏي ڏس مامي کي هيڏي ڏس مان هيڏي ڏسان اڄ جي نه لڀيو نه توکي اهڙا پاتر هڻندومانء. ادا پريشان نه ٿي مامو هتي ئي هوندو منڊڙو ماڻهو آ ٻيو ڪاڏي ويندو. ڏسي ڏسي هوڏي ٽينڪي ڏس پاڻي جي مٿان پاڻي پيئڻ ويا. ماما او ماما. ڇورا ايڏا حرامي پنهنجي مامي کي ايڏو پريشان ڪري هتي ڇڏي هليا ويا آهن ڳوٺو گهرائي ٿو علاج ڪري. يار اچن ته هن کي موچڙا ٿا هڻان ٿا اچن نه ڀاڳا الائي ڪاڏي ويا ائين نه ڌپ ڪري وڃان ڙي پناهه مالڪي ڪجانء وري. نه چاچا تون مالڪي آن پريشان نه ٿي ايندا تنهنجا ڀاڻيجا ايندا. ماما. هيرا مامو تنهنجو هيڏي آ. اهڙا ماڻهو پنهنجي مامي کي ڇڏي هليا ويا يار ائين ٿيندو آ يار. اڙي ڪير آ. ماما. ڪير آ ڙي. ماما. ائين ٿيندو آ. ماما اٿ ته ماما. الله خير ڪري ڇا ٿيو آ ماما. ڪاٿي آ. هي لعنتي ڏٺئي نه. اهو ته مان کي چئي پيو ته مان مامي کي وتيندو اچان هيڏي شهر ڪراچي. اڙي ويهاري ويو آ پاڻي ڀرڻ ته اڃا چنڊو موٽيو ئي ناهي. مان مان چاچو هتي سمهي پيو هو. اڇا. پناهه کي الله آندو. پناهه اچي وٺي وڃي ٻيو اسپتال وڃ نه. تنهنجي مهرباني ٿا پناهه مولا خوش ڪندئي. اصل ۾ مان وارو جيڪو ڀاء آ نه بس مان توکي ڇا ٻڌايان هن جو صفا ڪنو ڪردار آ. هاڻي به ٻه ڇوڪريون اچن پيون اوڏي وات پٽي ڏسي پيو. ڇا؟ ها ماما. اڙي لعنت. هاڻي مان چيومانس تون هيڏي مامي کي ڳول ته مان هيڏي ڳوليان. اڙي سورن ۾ ڇڏيو. الله ڀلائي ڪندو ماما مان توکي گهرايو آ تنهنجو علاج ڪرائيندم اسپتال کڻي هلندم هتي به ائين سمجهه تنهنجو پنهنجو گهر آ ماما. هن مولائي پنهنجو ٽيم سيڙايو ڪم ڪار. چاچا تون پريشان نه ٿي چاچا ائين سمجهه تنهنجا اهي ڀاڻيجا آهن مان تنهنجو ڀائٽو. مهرباني ٿا تنهنجي وڏي مهرباني اهو ڏس رستي ۾ مار ڀاء لانتير ملئي هن کي هيڏي موڪل ته. مان وڃان ٿو ڏسان. مهرباني ڪر مهرباني ڪر ماما تون گهٻراء نه. وڻان توڙي. الله الله ڀلائي ڪندو ماما حوصلو ڪر حوصلو ڪر ماما مان ويٺو آهيان. مان جيڪو تنهنجو اڳلو ايڪسرو هيو اهو مان ڊاڪٽر کي ڏيکاريم وري ڊاڪٽر کي پرچي به وٺي آيو آهيان تنهنجو ٻيهر ايڪسرو ٿيندو تون دلجاء ڪر. ايڪسرن ۾ نه مري وڃان ڙي علاج ڪرايو. ماما حوصلو ڪر ڇو ائين ٿيو آهين ماما. هاڻي حوصلا خطا ٿي ويا. او اچئي ٿو اچئي ٿو اچئي ٿو. اچين. هيڏي آ هيڏي هيڏي هيڏي. چئي ٿو سڪيل ٿو ڀاڻيجو پڙهيل لکيل ٿو. ها هي ڇا مليو نه مامو. ها مليو مليو بچ ماما بچ بچ ماما بچ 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 ماما بچ ماما. وات پٽيو رنن کي ڏسيو ٿو لوسي. بس خير آ. چڪي نه وٺي آ وري وڙهي ٿو ماما. خير آ خير آ ماڻهو ڪئي تئين سور جي گوري وٺي ڏني آ. شرم نٿو اچئي. ٻڏي نٿو مري. خدا کي ڳوليان پيو. هيء ڪنهن کي ڏسي پيو اتو.